نقول لك عاد في الدار تقدر تخلص فكاتيرك ومشترياتك وتعدل جميع تحويلاتك الماليه من خلال تطبيق بنكيلي، ما احتكيت مع حد، ولا عاد ما هو عندك بسيط تقدر تلاشارجيه من خلال جوجل بلاي واب ستور والتسجيل فيه والتفعيل مجاني. جميع خدمات العموميه للإدارة العامة للصحة العمومية لنقل وقائع المؤتمر الصحفي اليومي الذي تعقده وزارة الصحة لتسليط الضوء على الحالة الوبائية في البلاد. بسم الله الرحمن الرحيم. إخوتي أخواتي الكرام، سادة الصحفيين، مرحبا بكم في النقطة الصحفية اليومية حول جائحة كورونا، وفيها اليوم 62 حالة جديدة كلها حالات مخالطة، كما فيها ولله الحمد شفاء 194 شخص، ولليوم الثاني والحمد لله دون تسجيل وفاة. وهكذا يبلغ عدد الحالات إجمالا 5985، من بينها 5667 حالة مخالطة، و147 حالة مجتمعية، و171 حالة وافدة. كما بلغ عدد حالات الشفاء 3826، وعدد الوفيات 155 ليتغمدهم الله بواسع رحمته. الحالات النشطة لهذا اليوم عددها 2004، منها 1815 بدون أعراض، و185 لديهم أعراض خفيفة، و4 حالات تحتاج الرعاية. أما الفحوصات فبلغ عددها إجمالا 57253، وجريت منها 638 في اليوم الأخير، منها 206 فحص للمتابعة و432 للتشخيص، وتتوزع على النحو التالي بين الولايات: 27 من الحوض الشرقي، 7 من الحوض الغربي، 16 من قرقل، 11 من البراكنة، 22 من ترارزة، 33 من أدرار، 47 من واذيبو، 3 من تقانت، 5 من قديماقة، 4 من ترارزة، فحص 1 من إنشيري، 200 من نواكشوط الغربية، 148 من الشمالية، و114 من الجنوبية. أما الحالات الجديدة فتتوزع على النحو التالي: 1 من النعمة، 1 من كيهيدي، حالة من أطار، 2 حالتان من الشامي، 4 حالات من نواذيبو، حالة من سيلبابي، 5 حالات من القصر، 2 حالتان من السبخة، 7 من تفرق زينة، 6 من دار النعيم، 5 من تيارت، 13 من توجونين، 7 من عرفات، 3 من الميناء، و4 من الرياض. Chers citoyens, bienvenue au point de presse quotidien sur la situation du Covid dans notre pays, marqué ce jour par 62 nouveaux cas, tous des cas contacts, et également par la guérison de 194 cas. Et nous en sommes au 2e jour, sans décès. Ainsi, le total de cas a atteint 5985, dont 5667 cas contacts, 147 cas communautaires, 171 importés. Le nombre de guérisons à lui atteint 3826 et on a 155 décès. Yarhamuhumullahu jami'an. Le nombre de cas actifs aujourd'hui est de 2004, dont 1815 sans symptômes, 185 avec des signes légers et 4 nécessitant un suivi rapproché. Le nombre de tests effectués jusqu'ici est de 57 253, dont 638 effectués ces dernières 24 heures, 206 tests de suivi et 432 de diagnostic répartis ainsi qu'il suit entre les régions: 27 du Hod Sharqi, 7 du Hod Larbi, 16 du Gorgol, 11 du Brakna, 22 du Trarza, 33 de l'Adrar, 47 de Nouadhibou, 3 du Tagan, 5 du Guidimaka, 4 du Tirizamoud, 1 test de l'Inchiri, 200 de Nouakchott Ouest, 148 de Nouakchott Nord et 114 de Nouakchott Sud. Les nouveaux cas se répartissent comme suit: 1 de Nema, 1 de Kaïdi, 1 d'Atar, 2 de Chami,
4 de Nouadhibou, 1 de Selibabi, 5 d'Iqsar, 2 de Sebkha, 7 de Tefrakh-Zena, 6 de Dar Naïm, 5 de Tayeret, 13 de Toujounine, 7 d'Arafat, 3 d'Elmina et 4 cas de Riyad. Sur ce, je vous remercie وإلى غد إن شاء الله. إذن كانت تلكم حصيلة الحالة الوبائية لانتشار فيروس كورونا في موريتانيا حسب ما أعلن عنه مدير الصحة العمومية والمنسق الوطني